تڪرار هي تڪرار. توهان ته فائدي جي ڳالهه ٿا ڪيو، مون کي ته خوف آهي اهو خون کلي اسان جي مٿئون نه پئي. گوڏا ٻڌي نواب خان جي مٿئون چڙهي ويندس. ٻي ڳالهه ته ڇوڪري وٺڻ جي لاء نواب خان اهو خون قبول ڪندو ۽ جڏهن اهو خون اسان نواب خان جي مٿان هنيو نه ته لالا جو شڪ به اسان جي مٿئون ڪڏهن ڪونه ايندو. علي مان سان بي پناهه محبت ڪندو آهي ۽ موسيٰ جو شڪ تڏهن مون مٿان ختم ٿيندو جڏهن تون منهنجي رشتي جي گهر وڃي ڪندين. پٽ، مان تنهنجي خوشين جي ڪري اتي وڃان به سهي ۽ اهو رشتي ڏيڻ کان انڪار ڪن ته پوء ته اسان جي بيستي ٿي پوندي نه. بابا، مون کي پوري پڪ آ ته هو جواب ڪونه ڏيندا. رشتي کان انڪار ڪونه ڪندا. نواب خان جي دشمني جي ڪري اسان جي پاٿاري ئي ڦٽي وئي آهي. ڏسيندو ته ڪير اسان جي پاسي لڙي ئي ڪونه ٿو. جيڪڏهن ٺاٺي کي وري ٺاهڻو آهي نه ته نواب خان سان ٺاهه ڪرڻو پوندو. ٺيڪ آ پٽ، مان ويندس، پر جي هو ڏي وٺ جي گهر ڪن ته پوء؟ ٺيڪ آهي بابا، پوء ادي ويٺي آهي، ان کان پڇوس ته موسيٰ جي رشتي سان هن کي ڪو اعتراض ته ناهي؟ ادا، تون ۽ بابا جتي به منهنجو رشتو ڪندؤ نه، مون کي انڪار نه هوندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.